وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا فَادَّارَأْتُمْ فِيهَا پھر سے پڑھیں وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنتُمْ تَكْتُمُونَ وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنتُمْ تَكْتُمُونَ فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا دیکھیں فَقُلْنَا اضْرِبُوهُ با کے آگے کیا ہے؟ با پہ کیا ہے؟ اور آگے پھر سے پڑھیں فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا پھر سے غور سے سنیں فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا پھر سے دھیان سے پڑھیں دیکھ کر كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَى يحيي الله الموتى كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون يحيي الله الموتى تا پہ زبر جی پھر سے پڑھیں كذلك يحيي الله الموتى ويريكم آياته لعلكم تعقلون ويريكم آياته لعلكم تعقلون ويريكم آياته لعلكم تعقلون جی آیاتہ اس کو آیاتہ نہیں پڑھیں گے پھر سے پڑھنا ایک مرتبہ وَيُرِيكُمْ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته